ئەھمەتجان قاسىم 1914-يىلى غۇلجىدا نامرات بىر مازدۇر ئائىلىسىدە تۇغۇلغان. 6 يېشىدا دادىسى ۋاپات بولىدۇ ۋە ئانىسى بىلەن چوڭ دادىسىنىڭ ھىمايىسىدە تۇرىدۇ. گەرچە مەكتەپ ئۇزاق بولسىمۇ، چوڭ دادىسى ئۇنى ھەر كۈنى مەكتەپكە ئاپىرىپ ئەكېلىپ ئوقۇتىدۇ. شۇنداق قىيىن ئەھۋال ئاستىدا چەت ئەللەردە ئوقۇيدۇ. 1942-يىلى ئۆز ۋەتىنى شەرقىي تۈركىستانغا قايتىپ كېلىدۇ. ئەھمەتجان قاسىم ئۆزىنى شەرقىي تۈركىستاننىڭ پاك پەرزەنتى بىلىپ، ئۇيغۇرلارنىڭ شانلىق تارىخى ۋە مەدەنىيەت، تىل-يېزىقى ۋە ئەدەبىياتىنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچرىشى، خەلقىنىڭ ئېتىقادىنىڭ بۇزۇپ تاشلىنىشىغا ۋە دۆلەت بايلىقىنىڭ تالان-تاراج قىلىنىشىغا چىداپ تۇرالمايدۇ. 1944-يىلى قۇرۇلغان ئۈچ ۋىلايەت ئىنقىلابىغا رەھبەرلىك قىلغان. 1949-يىلى رۇس ۋە خىتاينىڭ مەخپىي كېلىشىم ئىمزالاپ، سۇيىقەست قىلىنىشى بىلەن ئايروپىلان ۋەقەسىدە بەش سەپدىشى بىلەن 35 يېشىدا شېھىت قىلىنغان.